کوي ګوره په دې خبره ځان پوهه کوي نن د فیسبوک دنیا الکترونیک میډیا پرنٹ میډیا څونه چې ده دا ټوله په عالم پسې نښتې ده دا ټوله د پټکي استهزا کوي دا ټوله د سنتو استهزا کوي سنت د محمد رسول الله صلی الله علیه وسلم دون بی عزت اکڑل دون پوری وخندل ما مسلمان حلتا یو انگریز یو زندق یو ملحد یو کافر یو دین دشمنا بدلتا یو سو اختبریخی دی کلمه د محمد رسول الله وین که امداغه اقتداو کیو دلتا یو سو اختبریخی اسی کو کنه کو مسلمان حال دا پا فیسبوک پا بانا باندے دا اللہ دشمن دا محمد رسول اللہ دشمن دا حضور دا سنتو پسے استحضاء کا ان کے دیزے نا گیرہ اخرائی دلتا یو سوڑا کی پریدی پا دیزنا باندے زما دا مسلمان بچیم دا پیخے ہو زما دا مسلمانی بچیم دا پیخے ہو زبا اللہ تا پا کم استرگو درے گا پدی شکل کما تا مرگ را لے قیامت کی اللہ ولاڑ دے محمد رسول اللہ ولاڑ دے پدی شکل ادرے دم حضور علیہ السلام و زمان شفاعتو کی تاسو توے مسلمانان وہ بکی زمان شفاعت ولی بنا کئی زکر زخو کلمہ ویم زخو سی روزہ لکم زخو ولا منسکم زخو ولا زکاة ورکم ما خولا حجم کرے ولی بمی شفاعت نکئی مسلمانانو شکل صورت پمی دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نن دا فیسبوک دا پانے نمانگ دونا متاثر ایو دا دا چا صورت سے جوڑو دا آغا خلق دے اللہ وی تا سواوری دل دا قاری صاحبنا قرآن کے وَجَعَلْنَاهُمُ الْقِرَدَةَ وَالْخَنَازِيرَ وَعَبَدَ الطَّاغُوتِ اللہ وی دا یہودیان دا نسوارا دا عیسائیان شادوگانا و خنزیران جوڑ کریو مسلمانا تا دا شادو و دا خنزیر دا بچی شکل صورت خبلے تا نن دا غیخت جوڑے تا دا غد باس خبلے نن زمان دا زوان دا سر اخت کم خوالارا و کم حیثیت دی دی طرف نے مخرایا دی طرف نے مخرایا دل تا دا چرک پشان دا چار خلق پشان یا وزو اخت مسلمانانو لطیفے نکوم گرے استحضاء نکوم دا اغا عمل دے چی زما بچے کئی زما رورے کئی زما مامائی کئی او دا ماما بچے کئی دی دا ماما بچی دی زما رور چی زما یو روپی واغستا پٹے کرانا زدا اغا خلاف عدالت تزمو کنزم تاسو نتا پوسا تاسو نتا پوسا جواب را کوئی سرمڑا کوئی جواب بھاندوائی تاسو تو ایم کنا زم کا نظم گریوان دیلاس دا یوی روپی دا پارا چوم کنا چوم یو لیش زیرا نونی سی سو قتلنا میں پہ اکڑل تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا قیامت پر ازماتا ہوئی چی آسما دا سرو کولا دے رور بیزتا کو دا مور دا سر ندلو پٹا غرزولا دا یو لیش مکی دا پارا دے دا خور سر غم خادی پر خودا سما دا سنت و استحضاء کے دا ستا پڑا کے سونا درد پیدا شوے تا سونا جڑ لیو چا سر دے غم خادی پریخے وا دا چا گریوان تا دے لاسا چولے و اللہ حاضر نظر ہو گانے بیاز ماں بچی شکل صورت دا یہودیانو اختیار کو او اللہ دے زمان پا مین دو باندے رحمو کی اللہ دے زمان پا مین دو رحمو کی کلچ زوے جامتو کی نو ککوڑی پاخر کی دا خوشالائی زردہ پخا کی پم خاندان کے او گاون کی تقسیم کی لالے میں غٹ شکیرے مبارک شے پا ایمانی ہوئے دا سی مکڑکو نکڑا دا دا چا دا سنتوں میں خوشحالی منا اکڑا دا دا چا پسڑ باندے میں قلم راخ کو دا سوک میں پروزہ کی خفا کو اگا پیغمبر چی باخری حج کی مزدلفہ کی ولار دے اللہ زما دا امت ظالمان و مظلومان و بخے اللہ زما دا امت ظالمان و بخے اللہ زما دا امت
مظلومان مبخي امت دیوی امتا شفاعتی لأهل الكبائر تا بڑیر غٹ غٹ گناہو نکڑی زنا بدی کڑی قتل بدی کڑی دروغ بدی ویلی زبدا اللہ پا دربار کی ستاد پار جگڑا کو ناغی غمخار پیغمبر سنت نن روزانا زماد باتروم پوبو کتوی داغی پیغمبر محبوب اغا اللہ اغا پیغمبر عرش باندے اللہ سردے وپد ودی التوتو اللہ وی السلام علیکہ ایوہ النبیو داسی نوی السلام علیہ اللہ ستا سلامتیا دی پما باندے پا عرش باندم موتا گناہگار دروغ جن مسلمانان دخپل زان سرا دا اللہ پا سلام کم شریف کو السلام علینا وعلا عباد اللہ الصالحین اللہ دا سلام یوازی پا مانا نسما پا دی امتم ستا سلام داغی پیغمبر سنت و سرما کمی لوبے اکڑے کمی استحضاء میں اکڑا سونا میں داغا پیغمبر خپکا پیغمبر پا خوراک نہ خپکی دا اللہ اکبر پیغمبر با دا یہودیانو پا اقوالو خپکی دا حضرت عمر رضی اللہ تعالی عنہ مسجد نبوی کی رہے دا عمر ایمان تاسو تا پتہ دا سونا مضبوط ایمان والا پیغمبر علیہ السلام فرمائل دا زمانہ پس پیغمبر وے اغب عمرو پا قبلتین کی حضور علیہ السلام سلام اگرزو دویم زلوی و عمر فی الجنت عمر تبم جنت تزی شپاڑس یاد و دیر زین دی پیغمبر علیہ السلام لمشورہ ورکی اللہ حکم را لیگی پیغمبر دا عمر دا مشورہ زمان اغا عمر سر دا تورات پانی دی دس پانی دی وہ سرا تاسو تھویم دا اندوان دا یہودیانو شکل صورت نو دا سے نو چے عمر نورا گیرہ خریلے واو دلتے سوری دا سے نو چے خطون روک دا گڑیو دلتے خریلے واو دا سے نو چے دا چار خلق پشان دیکھتے پریسیو دا سے نو چے دا غی پشان سلیدلی نسکونے دا سے نو چے دا غی پشان ٹائے چولے واو عمر پاغ خپل شکل صورت کے دا مسلمانائی پا شکل صورت کے مسجد نبوی ترالے حضور علیہ السلام تویجی دا تورات تے اللہ اکبر دا خبر چے عمر رضی اللہ ترنہو پیغمبر علیہ السلام واورے دا مخ مبارکی تک سر شو لگو سینا انتہائی غصہ شو صحابہ کرام حضرت عمر رضی اللہ ترنہو توی عمرہ تا دا حضور علیہ السلام مخ مبارک دا نگوری حضور علیہ السلام خپش پا دے خبر باندے چتا سر دا تورات پانی دی اللہ اکبر عمر رضی اللہ تنہو آوازو کو رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد صلی اللہ علیہ وسلم رسولا و نبیا حضور علیہ السلام منبر باندے تشریف فرماشو خطبے ہوئے دا خطبے نا پسی او خبر اکڑا وی تاسو سر خود تورات پلاس کی دے تو موسیٰ جوان دے وے علیہ السلام سوک جوان دے وے موسیٰ علیہ السلام جوان دے وے اللہ باورتوی چی کلمہ دا موسیٰ کلیم اللہ بنوے کلمہ دا محمد الرسول اللہ ہوئے نو کسما استاد شکل صورت اولید نو سمو خیال لے شفاعت پا مونگی تاسو نا تا پوسن کر نظمہ استاد جامو نخری کی اولی دی اوہو 2 روپئی وہ سر شوی دی و جامو لو بے گئی ان ایک بختا خدا جامی پخپلا واچولے خو لیکن دا اصول تا سرشتا چے تبے پخپلا دا کمی صوبہ دا ڈپلوما دا سرشتا چے دا پردوک با پخپلا اوباسی دا سرشتا چے دا تانائی با پخپلا پرانزی بیا ولی تک پدی بی صبح تک کمیس باندے پدی بی صبح تا لباس باندے اگا صبح والا اللہ او اگا صبح والا محمد الرسول اللہ خپکے عزت مندو مسلمانانو خبر نو دو مخیری خبر عرض کم اللہ عظیم احسان کرے دے
چې ما او تا د احسان بدلا الله له په عبادات